جمعيت علماء اسلام جي امير سائين صبغت الله بازري کي گذارش آهي ته ڄامشوري جي مسئلن تي مختصراً اسان موقف پيش ڪري چڪا آهيون پر مختصراً اچي ڳالهائي. اسان جو مالي آ، نااهل اسان جو مالي آ. گلچن ۽ گلن جو ڇا ٿيندو؟ بدذوق جي هٿ ۾ باغ رهيو، معصوم وڻن جو ڇا ٿيندو؟ ڪانون کي اجازت ڪان ڪان جي، بلبل جي صدا تي آ بندش، هر شاخ تي چٻرو ويٺو آ، انجام گلستان ڇا ٿيندو؟ اي سي يو پي ڄامشورو حقيقت ۾ جس لهڻي جنهن توهان ۽ اسان سڀني جي حصي جو ڪم اي سي يو پي ڪيو آهي. توهان ۽ اسان جي پاڻي پياڻ جي لاء هو روڊ تي اسان کي ڪڍيو آ. اسان گٽرن ۽ نالين ۾ ٻڏون پيا. پورو شهر مسئلن جي ور آهي. پورو علائقو اهو ڪهڙو بنيادي مسئلو آهي، اها ڪهڙي بنيادي ضرورت ۽ سهولت آهي جيڪي ڄامشوري ۾ هجي. بلڪل ڄامشورو ننڌڻڪو آ، ڪا به سهولت ناهي. هي بارشون گذريون، لاڪ ڊائون گذريو، اسان جا اهي هتئون جا واڳ ڌڻي، توهان ڏٺو ته ڪنهن به ڄامشوري واسين جي سار نه لڌي، هڪڙو ايڪسپائر راشن ورهائي ڪري ۽ ماڻهن کي خوش ڪيون رات جي ٽيم تي جيڪو به ماڻهن دريائن ۾ اڇلائي ڇڏيا، اسان ڪن ماڻهن کي اهو راشن ڏنو ڪٿي ڌپ وارو راشن اسان کي ڏنو اٿو. ۽ هن وقت بجلي جا مسئلا، گئس جا مسئلا، ڊرينيج ۾ پورو ڄامشورو خراب پيو ٿئي. اسان خوش هياسين ته ڄامشورو ٽائون ڪاميٽي هاڻي ٺهي آهي. ٽائون ڪاميٽي جو ماشاء الله فنڊ ڪافي هوندو آهي. اسان جون ضرورتون ڄامشوري جون سهولتون سڀ اسان کي ملنديون. ليڪن افسوس سان چيو وڃي ٿو ته هي ڄامشورو ٽائون ڪاميٽي انهن ئي ڀوتارن جي حوالي آهي. انهن ئي چڱن مڙسن جي حوالي آهي. ڄامشورو مڪمل لاوارث آهي. هي جيڪي تحريڪ ايس يو پي جي ميزباني ۾ شروع ٿي چڪي آ، جنهن ۾ ڄامشوري جون تمام سياسي، سماجي ۽ واپاري، دوڪاندار سڀ پارٽيون انهن سان شريڪ آهن. اسان هي ڪو اهڙو مسئلو ڪونهي، هي اسان جي ڄامشوري جي بنيادي ۽ اهم ضرورتن تي اسان نڪتا آهيون. انشاء الله تعالي هي جيڪي به مسئلا ڄامشوري جا آهن ايس يو پي جي ميزباني ۾ سڀ حل ڪري اسان پوء هن تحريڪ کي ختم ڪنداسين تيستائين انشاء الله تعالي اسان ختم نه ڪنداسين جمعيت علماء اسلام تعلقو ڪوٽڙي جمعيت علماء اسلام ضلعو ڄامشورو هن ايس يو پي جي هن جدوجهد ۾ اسان هنن سان گڏ آهيون انشاء الله تعالي هر موڙ تي هر محاذ تي انشاء الله تعالي گڏ هونداسين جيستائين پنهنجا مسئلا حل نه ٿيندا تيستائين چپ ڪري نه ويهنداسين مهرباني دوستو.